داغماي سلامتنا يبصحكم كبراتن كبرانن نزعلت تدالو زينا انه نابخاتكم كنبلوينا لاعلاي لوخ ايرترا ملختي بريزيدنت سياسن ناب ابومبر لولاوي بايتو سودان ابصحوم ማእከል ጥዕና ዓዲ ጓዕዳት ህዝቢ በቀረባ መሰረታዊ አገልግሎት ንኽረክብ ዓብይ አስተዋጽኦ ትገብር ኣላ መንግስቲ ፓኪስታን ሓድሽ ወፍሪ ምግራብን ምስፋሕ ሓምላይ ሽፋንን አበጊሶም ብሪጣንያ ካብ ኤውሮጳዊ ሕብረት ጠቅሊላ ድሕሪ ምውፃእ ብዛዕባኣ ዝህሉ ኩሉ መድያዊ ዝምድናታት ዛጊት ኣብ ስምምዕ ኣይተበፅሐን ዝርዝሮም كم أكل نايتي أب منغو إيرتران سودانن زكاة سروع بزح مدياوي ممخخار بمنستر قدات وصاتو عثمان صالحن أما خاري بريزيدنت آتو يمان قبر أبن زقوم العلو عيلوخ إيرترا تمالي شمونتا تحساس ملأختي بريزيدنت سياس أفريقي ناب أبومبر للو بايتو سودان جنرال عبد الفتاح البرهان أبسحوم ملختي بريزيدنت سياسن تقاعد زتن أب هلو معبالتات إثيوبيان صلوو أب زباو سلامن مرقان زتكوريوم كلتيوم وغنات أب موداتا متحقاز إيرتران سودانن نمدن فعن زباو شركنت نمم معبالن كسرحو تسمامي أب زوبا قالا نفحي توكينا تركب مأكل طعنا عد قعدات أبزي بمغنيات قطعتات مكلخال كوفيد 19 من كسقاس هزبي كاب النابن تجتي إلو زل أوان هزبي بقربا مسرة أغلقلوت نغركب عبي أستواصوت قبر اللام تما كلطعنا كتابت هزوص رديت حكمنا تملالس تحممات ولنتاو مرمرا كمون مكتتال طعنا أديتات نساناتن زد تغالل أغلقلوتات كمتهب زحبر حلافي جنفر منستر طعنا أفتن وزوبا نرس مسجون يوحنس أبزي حزني يزلنا عمت نلعلي شمون تشح صانات صرع الستة حمامات كتابت كم توها بجليسهم نرس مسجوناس عبو أبز حلف عمت كابز نبرو أسران حدن حمومات تيفي توم 10 شمون تمدهانيتهم بجبو سلستقطاتلو ملوء بملوء كافت حمام الناس كم زخونوا الرجاجيسهم تجرجلتي أبزها بوريتو أبتابع أكلتعنا مسرتها وأقول كمون في وسان مخرن سلازرخبو كاب بزو حال كدحنهم كم زلو حبيرهم بيت صحفة منستري عيون محبرة ودحناتن أبنو الزوبا مايمنين أسرا صقوما صدرابيتات بطريتات طايسوم زن نفس وكفن بواقع عصر تشح ناقفاز تتعيسا صدرابيتات عليت سنكولانن زغتماتن كمون رقاويان دك أنستيو مخانن حلافة بيت صحفة أتو يمان أمين حبيروم تي ناي متياس مدب أكال نايتي محبرة كتبا وصقما زيغاتات نممحياش منغستي زكايدو زلو صعاري مخانو زغلس أتو يماني عميز التقاير تماساسالي بطريت ناي متياس مدب عوت منبارو قليسوم زكام زيلين كالو نبرتي ممحدار كبابي سمومو نؤزو بعد دخلا نميتن عسرتن صقمات وغنات ناي اخلي حاجز كم زغبرو كابتن الزوبا زرخمنا حبريتا ينصر زدم صحفاش ايرترايو زينا وصايم منغست باكستان عبد علي حمله شفان وريد زلو عنوت نمحواين عقبا اكبابي نمرغاصن حدش وفري مغرابن مصفا حمله شفاننا بغيسوم بز مسرت بشوعات تحساس كبابي كتما اسلام اباد لعلى 1 مليون فلسي ناي متكال عوت نطفتات كمتسلاسلين مع كنا زينات هاجرا قالحن باكستان أباهجور إيسيا تازل على برسات أجراب زمزجب اللهجر مخنا زحبرو صبصبات أكبابي بزين تقصيلو أكتاتن حملة شفان النايت هاجر أبزمس 5 عامتات نبرة خون كم زقلية أنكقوم زي بمتحبار استفرالي أكلات عقبا كبابي منغست باكستانن كتما اسلام ابادن زي تسلاسل عوت سرحات ابزمص سلسته كساب شمونت اوارح عبيت عوتات كغوناصف كم زخونيم نت مدب زمرح زلو كيلاتات زحبروم ابزو فري مغراب ولق قربتن ولنتاويانن يساتفو كم زلو زي غلصوتهم كيلاتات زسفحه كفال حبرتسب بمستاف نقحات نمبرخون صعرتات كايت كم زلو غليصوم أتي مسرح مقرب بحدشن أدمع كوينو زترخبن ميلاي كايت كم زلوه زي قالسو تمكيلاتات لعلي حدرت ب5 مليون زري
ዝተፈላለዩ መበቆላዊ ኣግራብ ኣብ ሰፊሕ ከባቢታት ኢስላማባድ ንምትካል ከም ዝበቁ ይረድኦም። ብሪጣንያ ካብ ኤውሮጳዊ ሕብረት ጠቕሊላ ክትሰናበት ዝተዋህበ መሰጋገሪ ግዜ ከበቅዕ ሂደት ሳምንታት ጥራይ ተሪፉ ኣብ ዘለወሉ ኣብ መጻኢ ብዛዕባ ዝህሉ ንግዳውን ካልእን ዝምድናታት ኣብ ስምምዕ ንምብጻሕ ዝተኻየደ ተኸታታሊ ዝርርብ ዛጊት ፍረ ከም ዘይትረኽቦ ተሓቢሮም። ፕሬዚደንት ኮሚሽን ኤውሮጳዊ ሕብረት ቮን ደር ላየንን ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ቦሪስ ጆንሰንን ብሸውዓተ ታሕሳስ ኣብ ዘውፅዎ ሓበራዊ ጋዜጣዊ መግለጺ ኣብ ወሰንቲ ነጥብታት ብሰንኪ ዘሎ ፍልሊ ኣብ ስምምዕ ንምብጻሕ ዘኽእል ባይታ ገና ከም ዘይተጣጥሐ ገሊጾም። ተኾነ ግን ክልቲኦም ሰብ መዚ ዘሎ ፍልሊ ብምጽባብ ኣብ ስምምዕ ንምብጻሕ ዘኽእል ተወሳኺ ርክብ ኣብ ዝመጽእ መዓልታት ከካይዱ ምዃኖም ኣፍሊጦም ኣለዉ። ክሳብ 9 ታሕሳስ ኣብ ስምምዕ ንምብጻሕ ናይ ግዜ ገደብ ገይሮም ዝነበሩ መራሕቲ ኣባል ሃገራት ኤውሮጳዊ ሕብረት ኣብቲ ዝመጽእ 11 ታሕሳስ ዘካየድዎ ኣኼባ ብሪጣንያ ብዘይስምምዕ ምስ ትወፅእ ንዝህሉ ኣሉታዊ ጽልዋ ንምውጋድ ኣብ ዘኽእል ትልሚ ክዝትዩ ከም ተሰማምዑ ተሓቢሮም። ሚኒስትር ፋይናንስ ብሪጣንያ ብ7 ታሕሳስ ንባይቶ ሃገሩ ኣብ ዝሃቦ መግለጺ ብሪጣንያ ብዘይስምምዕ ኣባልነታ ካብ ኤውሮጳዊ ሕብረት ክስሕብ ድልውቲ ከም ዘላ ኣፍሊጦም። በዚ ድማ ምፍልላይ ብሪጣንያን ኤውሮጳዊ ሕብረትን ብዘይስምምዕ ክዛዘም ዘሎ ተኽእሎ ዓዚዙ ይርከብ። ኣብ መንጎ ብሪጣንያን ኣባል ሃገራት ኤውሮጳዊ ሕብረትን ዓመታዊ ናይ ልዕሊ $1 ትሪልዮን ንግዳዊ ልውውጥ ከም ዝካየድ ዝጠቕሱ ጸብጸባት ኣብ ስምምዕ ዘይምብጻሕ ንኹሎም ወገናት ባልታ ዝጸሉ ከም ዝኾነ እዮም ዝእምቱ ዘለዉ። ኣሜሪካ ብጉዳይ ሆንግ ኮንግ ኣብ ልዕሊ 14 ሰብ መዚ ቻይና ሓድሽ እገዳ ወሲና። እዚ ሓድሽ እገዳ እቶም ሰብ መዚ ናብ ኣሜሪካ ከይገሹ ዝኽልክልን ሕሳባቶም ዘደስክልን ምዃኑ ቤት ጽሕፈት ግምጃ ኣሜሪካ ትማሊ 8 ታሕሳስ ኣፍሊጦም። ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ብዝሃበቶ መግለጺ ቻይና ኣብ ልዕላውነታ ጸጥታን ረብሓታታን ዝግበር ምትእትታው ኣሸሽላ ከምዘይ ቅሬታ ኣሸሽላ ከም ዘይተሓልፎ ብምንጻር ነዚ ብኣሜሪካ ዝተወስደ ስጉምቲ ተሪር መልሰ ግብሪ ከም እትህበሉ ኣፍሊጣ። እዚ ከምዚ ንከሎ ኣሜሪካ ንደሴት ታይዋን ተወሳኺ ኣጽዋር ክትሸጠላ ነዘውፀቶ ሓድሽ ውጥን ቻይና ኣድላይን ተመጣጣንን መልሰ ግብሪ ከም እትህበሉ ትማሊ 8 ታሕሳስ ኣጠንቂቓ። ኣሜሪካ ምስ ኣካላ ዝኾነት ደሴት ታይዋን እትምስርቶ ዝምድናታት ይኹን እትገብሮ ውዕል መሸጣ ኣጽዋር ቁሉዕ ምትእትታው ኣብ ልዑላውነታ ምዃኑ እትገልጽ ቻይና ተሪር መልሰ ግብሪ ከም እትህበሉ እያ ከተጠንቀቕ ጸኒሓ። መንግስቲ ቻይና ልዑላውነት ጸጥታ ረብሓታታን ሃገሩ ንምርጋጽ ወታደራዊ ሓይሊ ንምጥቃም ድሕር ከም ዘይብል ብተደጋጋሚ ከጠንቀቕ ጸኒሑ። ዜና ንምዛማር እሳቶም ላዕለዋይ ልኡኽ ኤርትራ መልእኽቲ ፕሬዚደንት ኢሳያስ ናብ ኣቦ እምበር ልኡላዊ ባይቶ ሱዳን ኣብጽሑ። ማእከል ጥዕና ዓዲ ጓዕዳት ህዝቢ ብቐረባ መሰረታዊ ኣገልግሎት ንኽረክብ ዓብዪ ኣስተዋጽኦ ትገብር ኣላ። መንግስቲ ፓኪስታን ሓድሽ ወፍሪ ምግራብን ምስፋ ሓምላይ ሽፋንን ኣበጊሶም። ብሪጣንያ ካብ ኤውሮጳዊ ሕብረት ጠቕሊላ ድሕሪ መውፅኣ ብዛዕባ ዝህሉ ኩሉ መድያዊ ዝምድናታት ዛጊት ኣብ ስምምዕ ኣይተበጽሐን። ዜና ተፈጺሞም